monde, j'espère que راكم كامل bien, j'espère que راكم كامل en force pour cette nouvelle vidéo, toujours le module de biochimie pour L2 à 5V ou bien يقرا pour première année médecine, même vétérinaire. Alors, le chapitre est demandé par plusieurs étudiants, اللي هو un chapitre de base pour moi اللي حتشوفوه في L3 في master 1 master 2 des notions اللي حتشوفوهم plus tard ou bien شفتوهم déjà في lycée في الباك. Alors قبل ما نبداو je me présente, c'est Madame Rosaïque, ex-étudiante في l'USCHP et maintenant enseignante toujours في l'USCHP. Alors قبل ما ندوزو نشوفوا واش معناتها acide aminé peptide et protéines, نروحو نشوفوا un petit briefing اللي درتو في la première vidéo اللي بريزونتيت لكم le programme de biochimie et نوليو. Le troisième chapitre, c'est les protéines. Comme vous savez, les protéines, c'est la classe des molécules organiques la plus importante et la plus répandue. Qui m'a l'appelé comme les الوحدة البنائية اللي تركيب البروتينات, c'est les acides aminés. Ok, donc les acides aminés, on a les protéines. Protéines, c'est ensemble de plusieurs peptides. Donc peptide plus peptide plus peptide, et maintenant protéines. Et peptide, c'est succession de les acides aminés. Acides aminés plus acides aminés plus acides aminés. Et maintenant peptides. Alors la première partie de le chapitre, c'est les acides aminés. Tu vois les acides aminés en détail, تعرفوهم en détail, تفهموهم, etc. Donc عندكم 20 acides aminés parce que c'est les 20 acides aminés les plus importants اللي تعرفوهم. حتحفظوهم par cœur. حتشوفوا تعرفوا الخاصية الفيزيائية الكيميائية ديالهم, polaire, non polaire, chargé, la petite chargé, etc. Alors donc la partie de le chapitre هتشوفوا les propriétés physico-chimiques تاع les acides aminés. تشوفوا est-ce que chargé positivement ou là négativement, est-ce que polaire ou là polaire. La deuxième partie, c'est les méthodes de séparation, يعني كيفاش نسيباريو هاد les acides aminés. C'est des méthodes هتشوفوهم pour la première fois ولازم تحطوا راسكم فيها. C'est une partie très importante. C'est la méthode d'identification pour identifier les acides aminés. La deuxième partie, c'est les peptides. Ce qui marque comme peptides, c'est succession de les acides aminés. Donc, par exemple, on a comme des peptides qui connaissent comme deux acides aminés, c'est moi des peptides qui connaissent comme les acides aminés, c'est moi tripeptides. Et qui connaissent comme 4 acides aminés, c'est moi tétrapeptides. حتى تلحقوا 100 acides aminés باش تقدروا تقولوا بلي protéines. Ok, donc la partie la plus importante le cours, donc déterminer la structure des peptides comme t'identifier les acides aminés les كاينين في هاد les peptides. D'accord, tu vois les enzymes اللي يقطعوا هاد les peptides تحفظوهم par cœur, تشوفوا كل انزيم واش يقطع, etc. دونك لازم تحطوا راسكم فريمون, تحطوا راسكم. اوكي, هكذا اون جينيرال واش راح تشوفوا. alors la dernière partie de le cours, c'est les protéines. حاجه شفتوها déjà, si c'est la structure primaire, secondaire, tertiaire, etc. mais la partie la plus importante de le cours, c'est les techniques de séparation les protéines selon la masse moléculaire. معناتها la masse moléculaire معناتها من la protéine الثقيله كامل حتى الخفيفه كامل. c'est des techniques باش pour séparer. دوكا نشوفوا واش معناتها. Les protéines représentent la base des molécules organiques la plus répandue. كيما على بالنا بلي الوحده البنائيه لبناء البروتينات وهما les acides aminés ou bien الاحماض الامينيه. هاد les protéines بون كيما على بالكم بلي les molécules organiques, c'est-à-dire molécules عندهم كربون, هيدروجين, اكسجين. حكيت لكم عليها في la première vidéo تاع لي glucose. OK, alors واش معناتها protéine c'est un ensemble d'un ou plusieurs peptides. متعدد بيبتيد كيكون متعدد بيبتيد زائد متعدد بيبتيد زائد متعدد بيبتيد يمدنا بروتين. ان بيبتيد سي ان بوليمير داسيد اميني, معناتها اسيد اميني لاصق مع اسيد اميني لاصق مع اسيد اميني بسلسله برابطه بيبتيديه يمدنا un peptide. Alors voici une structure d'une protéine qui a plusieurs peptides liés entre eux. Le peptide, c'est des acides aminés liés entre eux par une liaison peptidique. وعندكم les acides aminés ou bien الأحماض الأمينية اللي كل واحد فيهم يكون libre. Alors حنبداو tout d'abord نشوفوا les acides aminés. Il faut savoir بلي عندكم plusieurs acides aminés en tout اللي حتقراوهم وحتحفظوهم, حتقراو الخصائص الكيميائيه والفيزيائيه ديالهم ou bien les propriétés physico-chimiques ديالهم, حتحفظوهم par cœur, حتحفظوا la structure ديالهم par cœur, la
propriétés ديالهم حتحفظوهم تاني par cœur. Alors نبداو la première partie de le cours, c'est les acides aminés. Alors ce sont des constituants de base des protéines. Plus de 300 acides aminés ont été inventoriés. On distingue 20 acides aminés les plus constitutifs, d'accord, les حتقراوهم وحتحفظوهم وحتشوفوهم en détail. 20 acides aminés هادو تصيبوهم naturellement عند les protéines ou bien des acides aminés standards سموهم. Ils sont codés dans l'ADN et incorporés dans la chaîne peptidique lors de la traduction de l'ARNM كما تعرفوا الاستنساخ pardon والترجمة ou bien traduction, transcription et traduction. Alors d'autres sont à l'état libre, soit dans des peptides synthétisés par des micro-organismes ou des végétaux. Qui l'ornithine, c'est un acide aminé spécifique ou bien spécial à les plantes. Alors, on met comme les bases, on met comme l'essentiel parce que il y a tellement de notions à apprendre, il y a tellement de notions بزاف ما نحبش ندخل لكم بزاف في لي ديتاي. J'aimerais bien mettre comme les détails mais là غالب ما عندناش assez de temps. Alors le rôle des acides aminés est multiple. عندكم un rôle structural, monomère des protéines qui على بالكم هما الوحده البنائيه تاع البروتينات هاد les acides aminés. Un rôle énergétique, substrat énergétique كما les enzymes داخلين في حكايه les enzymes, glucose, ATP, acétyl-CoA, tout un cycle هكذا. Métabolique, précurseur plus ou moins direct de molécules d'intérêt biologique. معناتها يعاونوا بزاف des opérations biologiques, ok, fonctionnelles, qui m'a l'exemple tel glutamine et transmission de flux de l'influx nerveux, c'est-à-dire glutamine c'est un acide aminé. L'acide aminé هذا بواسطة انزيمات اللي هو glutamинase واللي glutamate c'est الجابا اللي يحب الجابا c'est تثبيط الرسالة العصبية كما تشوفوا. ومن بعد هذا الجابا بالجلوتامين سانتيتاز واللي جلوتامين ومن بعد يزيد يعاون بالانفلو نيرفو اكسيتيرا. اوكي هذا واش معناتها فونكسيونيل. دوكا ندوزو لا فورم جينيرال تاع هادو لي زاسيد aminés. Ok, alors les acides aminés هادو عندهم un carbone في الوسط asymétrique كيما على بالكم un carbone asymétrique يكونوا entouré بيناتهم باسكو عنده 4 روابط واش كاين من الفوق ما كاش منه ما كاش منه ما كاش منه. هذا واش معناتها un carbone asymétrique عنده 4 molécules différentes tout autour de lui. من الفوق عندكم COH c'est une fonction carboxylique ou bien C terminal. عنده une fonction amine NH2. عنده le H, l'hydrogène et le radical R varie selon l'acide aminé. Alors هنايا اللي تتبدل حكايه les acides aminés كامل عندهم presque ماشي كامل عندهم هاد لا structure de base un carbone asymétrique في الوسط وعندهم un radical R و les acides aminés la structure تاعهم la nomenclature ديالهم la nature تاعهم تتبدل selon la nature تاع الراديكال هذا R. دونك عندنا 20 acides aminés عندهم كامل la même structure de base والR تاعهم مبدل وكاين اللي يعطيه طبيعه قاعديه طبيعه حمضيه بون اسيد دو باز من بعد نشوفوهم ان ديتاي. الوغ هذا سي ان ال اسيد اميني. علاش ال كيما قرينا في الجلوكوز كاين لا سيري ال وكاين لا سيري دي. دونك هنا علاش لا سيري ال باسكو الان اش 2 راهو جاي على لاغوش تاع يدنا. دونك كامل لي اسيد اميني اللي نعرفوهم يكونوا L. Donc tous les acides aminés ont une fonction amine sauf la proline, c'est-à-dire la proline هذه واحد l'acide aminé دوك نشوفوهم بعدا en détail ما عندوش هذا. وكامل les acides aminés عندهم un pouvoir rotatoire كيما على بالكم un pouvoir rotatoire, c'est-à-dire كاين في الوسط un carbone asymétrique 4 molécules tout autour de lui ماشي كيف un pouvoir rotatoire, c'est-à-dire كي يتعرضوا لأشعة ضوئية يدوروا. هذا واش معناتها un pouvoir rotatoire. عندكم الجليسين هذا ما يكونش عنده un pouvoir rotatoire parce que منا عنده H. دوك نشوفهم en détail, vous inquiétez pas, d'accord. alors نجوزو نشوفوا واش les acides aminés في هاد لا بارتي. في هاد لا فيديو حنشوفوا les acides aminés هادو en détail كيفاش تحفظوهم. حمد لكم des astuces etc. d'accord. alors نبداو les acides aminés essentiels واش معناتها لو كور تاعنا لورغانيزم ديالنا يسحقهم ما نقدروش بلا بيهم. وكاين 9 acides aminés essentiels, c'est-à-dire ne peuvent être synthétisés par l'organisme, doivent être consommés par consommés في لا nutriments ديالنا. c'est bon في البولي في الياغورت poisson etc.
دونك كيفاش حتحفظوا هاد لي زاسيد اميني ديالكم؟ حفظوا هاد لا فراز. هاد لا فراز واش تقول؟ try this VIP mall. واش معناتها؟ مليح try معناتها سيو هذا ال VIP very important person mall سي كتعرفوا واش معناتها ان مول. try this VIP mall. احفظوا هاد لا فراز try this VIP mall باش نجبدوا منهم هاد لي 9 اسيد اميني. alors try par rapport à l'acide aminé tryptophane. this le T هذا par rapport threonine. this فيه ال HIS his par rapport l'histidine. L'histidine est un acide aminé très essentiel pour la croissance et la grossesse. عندكم ال VIP V par rapport au valine, ال I par rapport à l'isoleucine, ال P par rapport au phénylalanine. Donc نشوفوهم en détail ونعاودو نقولوا هاد l'exemple. mol M par rapport méthionine, les deux L وحده pour la lysine و L وحده أخرى pour la leucine. هادو هما les acides aminés ديالكم essentiel. Try these VIP mol. Donc try pour tryptophane etc. ومن بعد نعاودو نوليو لهم. دوكا نروحو نشوفو il faut savoir bon قبل ما تعرفوا حاجه هاد لي زاسيد اميني هادو يكونوا لا كلاسيفيكاسيون تاعهم. دونك جيسبر راكم تشوفوا لا كلاسيفيكاسيون تاعهم selon le radical ديالهم selon واش كاين في الار تاعهم كيما وريت لكم هنا. دونك لا كلاسيفيكاسيون تاعهم تكون مقسمه سواء على حساب قطبيه معناتها بولاريتي ولا لا ناتور تاع الغروبمون شيميك. اوكي من بعد نعاودو نولو لهاد لا بارتي. دوكا ندوزو نشوفو لا ستركتور تاع كل اسيد اميني. Alors, il y a des acides aminés aliphatiques, c'est-à-dire des chaînes aliphatiques. Il y a 5 acides aminés qui ont une chaîne aliphatique. Donc, on va voir la nature du groupement chimique R ou bien la chaîne latérale. Il y a 5 acides aminés aliphatiques. On va la notion Gavli, c'est-à-dire le glycine, l'alanine, le valine, le leucine et l'isoleucine. Alors كيما راكم تشوفوا هنايا toujours كيما راكم تشوفوا هنا كامل عندهم لا اون ستركتور دو باز وحده. عندهم كربون اسيميتريك سي او اش منا NH2 منا H كامل لا سيري L. هنا لا ديفيرونس كيما راني داير لكم هنا بالاصفر في الار. كيما راكم تشوفوا الجليسين هذا كيقول لكم اعطيني ان اسيد اميني ولا كاين ان اسيد اميني ما عندوش ان بوفوار روتاتوار. علاش ما عندوش ان بوفوار روتاتوار الجليسين هذا؟ باسكو عنده اش من و اش من. دوك علاش راني نسيستي لكم ونقول لكم باللي هذا الاسيد اميني ما عندوش بوفوار روتاتوار؟ هذا عنده كذا باسكو لي زيكزامان او بيان لانتيروغاسيون ولا يمدلكم الخاصيه تاع هاد لي زاسيد اميني. لازم تحفظوا الخصائص تاع لي زاسيد اميني. لازم تعرفوا الاسيد اميني هذا بولير ولا ابولير. لازم تعرفوا واش فيه في الار تاعو. لازم تحفظوا كلش. سانسيرمون هاد لو شابيتر فيه بزاف الحفيظه. اوكي الوغ لا غليسين الجليسين نكتبوا هكذا بصح كيفاش نقولوا لا نومونكلاتور بيان لابريفياسيون تاعهم غلي ou bien جي كبيره. اوكي il faut savoir que le pH idéal c'est 5,97. Le pK c'est-à-dire constante d'équilibre c'est le COH c'est 2,3 ou le pK2 tel NH2 c'est 9,6. donc نعاودو نقولوا لها دوكا l'alanine هنا عنده CH3 من تحت على A كبيره. الفالين كما تشوفوا هنا باغ اكزومبل en forme de V عنده CH CH3 donc لازم تحفظوهم هكذا. فالين دونك ان بوتي في وفيه تفرع هذا. لوسين كوم ان ال هكذا ايماجينيوه ان ال. لوسين عنده سي اش 2 اش سي اش 3 سي اش 3 منا دونك زدنا له بارابور الفالين عنده فوقو سي اش 2 دونك سي فالين وزدنا لها سي اش 2 منا. الايزولوسين عنده كوم ان سي ou bien un U d'accord. l'isoleucine ou bien ILE c'est l'abréviation donc لازم تحفظوا les abréviations. اوكي لازم تحفظوا les abréviations. عنده CH CH3 CH2 CH3 كما راكم تشوفوا هنايا. انا مون افي يقول لك باللي لو سيرفو عنده
une mémoire des couleurs. Et sincèrement, ça m'a vraiment aidé في هاد la mémoire اللي عندي تاع لي couleurs كيما راكم تشوفوا دايره كلش en couleur. هكذا عاودوا رسموها باسكو كاين بزاف لي ستوديون مادام معليش تبعتي لنا مادام معليش والله سانسيرمون مليح كي تشوفوا اون فيديو هكذا تعاودوا تكتبوا معايا باسكو كي تكتبوا اللي تشفاو كاين باسكو دوكا لي ستوديون دوكا عاد يحبوا كلش بالساهل دوكا بكري ما كاش يوتيوب ما كاش هكذا ديكو يحطوهم لهم هما يسيو هما يحوسوا على المعلومه دوكا يلحق لكم كلش او موا سيو تعاودوا تكتبوا معايا سيو عاودوا لي زاستوس راني نمدهم لكم داكوغ. الوغ il faut savoir هاد الايزولوسين هذا عنده دو كربون اسيمتريك هذا وهذا يتسمى كي نقول لكم بلي انا سيد اميني عنده دو كربون اسيمتريك تفكروا الايزولوسين دوك علاش راني نسيستي لكم باش تعرفوا خاصيه كل واحد باسكو يسقسيوكم باسكو من داك في ان اكزرسيس ما يمدلكش اسم لاسيد اميني ويقول لك تال اسيد اميني كي دو كربون اسيمتريك اوب تفكروا بلي ايزولوسين باسكو غير الايزولوسين عنده de carbone asymétrique وغير لا غليسين ما عندوش ان بوفوار روتاتوار تسمى هادو لازم كاع تحفظوهم هاد لي نوسيون. الوغ بور كملنا بور لي زاسيد اميني اشين اليفاتيك نروحو نشوفو لي زاسيد اميني هيدروكسيلي معناتها اللي عندهم الكول او اش. اوكي الوغ ليدروكسيلي هادو او بيان عندهم او اش في لاشين ديالهم ار في الار ديالهم توجور كيما راكم تشوفوا بون غلطت من قبيل باسكو ماشي غير الايزولوسين عنده دو كربون اسيمتريك ميم تريونين راني نسيتي لكم على هاد العفايس جو ميكسكوز بون عندكم ليزولوسين و تريونين دوك نشوفوا. الوغ ليدروكسيلي عندكم او اش كيما راكم تشوفوا لي دو عندهم لا ميم ستركتور دو باز لا ديفيرونس عندهم او اش منا او اش هذا سي ان الكول ونسموه سيرين. اما تريونين عنده سي اش او اش منا سي اش 3 او عنده دو كربون اسيمتريك دونك فات اتونسيون شوفوا بلي كاين زوج عندهم ديجا دو كربون اسيمتريك اللي هو الايزولوسين والتريونين. يدوك يقولوا لي مدام اسكو نحفظوا هذا اليفاتيك وهذا هيدروكسيلي وي تحفظوا اسكو هيدروكسيلي وتحفظوا لا تحفظوا كامل لا ناتور تاعهم تما كيقول لك اليفاتيك تعرف كي تقول لك هيدروكسيلي تعرف اكسيتيرا. دوكا نشوفوا ان تروازيام تيب راكم تشوفوا بلي راه لا كلاسيفيكاسيون تاعهم هنا سولون لا ناتور تاع الار ديالهم. دوكا نشوفوا السوفري اللي عندهم سوفر اوكي كيما راكم تشوفوا توجور لا ميم ستركتور دو باج سي اش ان اش 2 سي او اش لا ديفيرونس عندهم اس اش او بيان عندهم ان اس سوفر كيما هنايا الميثيونين هذا عنده سي اش 2 سي اش 2 اس سي اش 3 هذا السيستين او بيان 6 كيما راكم تشوفوا لابريفياسيون ديالو. يقولوا لي مادام اسكو نحفظوا لي زابريفياسيون وي تحفظوا لي زابريفياسيون تحفظوا لا ستركتور تحفظوا لا ناتور تحفظوا كلش فوالا. الوغ هاد السيستين سموه تيول ولا سيستين تما كيقول لك تيول تفكروا بلي سيستين داكوغ. وعندكم الميثيونين اوكي نروح نشوفوا ان اوتر تيب تاع اسيد اميني. عندكم لي زاسيد اميني اروماتيك. لي زاسيد اميني هادو اروماتيك عندنا لا فينيلالانين عندنا تيروزين وعندنا تريبتوفان توجور لا ميم ستركتور دو باز. هنايا عندهم حلقيه اروماتيك حلقيه. il faut savoir بلي هادو لي زاسيد اميني اروماتيك elle absorbe à 280 نانومتر الاشعه الالترا فيولي تما لي سول لي ابسوربيو بزاف الابسورب à 280 نانومتر الالترا فيولي هاد الاشعه داكوغ. لا فينيلالانين ou bien نسموه فينيل tout court اوكي. وعندنا لا تيروزين بريسك لا ميم شوز كيما لا فينيلالانين باك لا ديفيرونس بيناتهم عندهم ان سي اش. لا فينيلالانين لابريفياسيون تاعهم سي في كيما راكم تشوفوا لا تيروزين سي تير. دوكا عندنا تريبتوفان عنده ان نوايو اندول كي تما كيقول لك ان نوايو اندول تفكر باللي سي تريبتوفان تي ار بي اوكي. التريبتوفان عنده نوايو اندول اشفاو كيما هذا فوالا. هادو لي زاسيد اميني اروماتيك. نروحو نشوفو لي زاسيد اميني ا فونكسيون imine. C'est la
برولين. لا برولين هذا ما عندوش راك تشوفوا كيما ماشي كيما هادو عنده سي او اش ان اش 2 بون الي تقولوا ايمين il est unique نسموه امينو اسيد. لا برولين كيما راكم تشوفوا لا برولين سي une protéine très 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 importante. اذا يصرى لها فيها ان ديفونكسيونمون يصرى لنا بروبليم في لا ميلانين ديالنا لا تسمى لي جينيرالمون اللي عندها هذيك المرض اللي ما يكونش ان كولور تاع الشفرتين ديالهم شغل تشوفوهم كامل بيوضه هكذاك يكون عندها ان بروبليم في لا برولين وعندهم بروبليم في التيروزين. بون ما نزيدش ندخل لكم في الديتاي كتر. D'accord, voici la proline. Alors, نشوفوا دوكا اللي بقاو لنا les acides aminés, les acides aminés ou bien les diacides et leur forme امين. دونك كاين اسيد اميني ذو طبيعه حمضيه وعندهم لا فورم امين تاعهم. دوك نشوفوهم لي زاسيد اي لور فورم امين. دوك نشوفوا واش معناتها. عندنا لاسيد غلوتاميك. واش معناتها اسيد غلوتاميك؟ عنده شوفوا لي زاسيد توجور عندهم دو سي او اش، نون سولمون سي او اش هذا وعنده سي او اش من تحت. بون دونك سي عنده ار اسيد بي اتش اي ديالو ديجا 3.22. اوكي. Bon, l'acide glutamine هذا la forme amine ديالو COH هذا يترمبلاسا بالNH2. COH هذا يترمبلاسا بالCH2 واسموه glutamine. دونك عندنا ان اسيد غلوتاميك كيكون عندنا في الار COH من تحت وغلوتامين كيكون عندنا NH2 منه. فوالا. عندنا لاسيد اسبارتيك. لاسيد اسبارتيك عنده بارابور لاسيد غلوتاميك. لاسيد غلوتاميك عنده دو عنده شوفوا زول CH2 CH2 هذا عنده CH2 وحده و COH منه. لاسيد اسبارتيك ou bien l'aspartate pH ديالو ديجا très basique c'est 2.98. la forme amine ديالو هايليك. donc CH2 CO NH2. Voilà. C'est la forme amine diallo. Ou asparagine. D'accord. Donc l'aspartate, c'est l'acide aspartique, est égal à l'acide aspartique. Ou l'asparagine, c'est la forme amine. C'est ma COH هذا remplacé par NH2. Donc faites attention à la nomenclature qui faut ASP, c'est l'acide aspartique, ou qui faut ASN, c'est l'asparagine. Donc faites attention par rapport à ça. Ok. Hadou pour les bases et leur forme, hadou pour les acides et la forme amine diaolum. Bon, vous inquiétez pas, je vous les exercices, je vous plusieurs choses, la révision, les hanaoudou inchallah. Alors, donc je vous les bases. Donc je vous les bases qui m'a قلت. Alors les bases, on a trois bases. On a la lysine. C'est-à-dire trois acides aminés basiques, on a la lysine, l'arginine et l'histidine. La lysine هذه فيها عندها في الار ديالها CH2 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 NH2 من تحت. ديجا البي اتش اي ديالها سي 9.74. اما l'arginine البي اتش اي ديالها سي H.76. arginine عندها ان جروب امين عندها بزاف لي NH جروب اميني بلوتو عندها NH NH2 NH2. et l'histidine عندها انوايو اميدازول. كيما قلت لكم لازم تحفظوا كامل لي ستركتور تاع كامل لي اسيد اميني، تحفظوا واش فيهم، تحفظوا لا نومنكلاتور لي زابريفياسيون ديالهم. باسكو شوفوا اذا ما تقدروش تحفظوا لا ستركتور تاع لي اسيد اميني لا ناتور تاعهم مكلش امبوسيبل حتى تقدروا تحركوا ليكزرسيس تاع لي اسيد اميني بيبتيد ولا بروتين. الوغ il faut savoir بلي هاد لي اسيد اميني les acides aminés sont classés selon bien sûr la nature radicale ديالهم. نقدروا نكلاسيوهم selon la polarité، نقدروا نكلاسيوهم selon la nature تاع الجروبمون شيميك كيما شفناهم دوكا هيدروكسيلي سوفري اكسيتيرا. لازم تحفظوا ديجا وقتاش يكون بولير ابولير لا ناتور ديالو اكسيتيرا. الوغ نبداو بلا كلاسيفيكاسيون سولون لا بولاريتي. لا بولاريتي معناتها قطبيه او غير قطبيه. دونك كاين دي اسيد اميني بولير معناتها شارجي عندها دي شارج على بها قطبيه، كاين دي اسيد اميني ابولير. نبداو بلي اسيد اميني ابولير. عندكم دي فراز جبت لكم دي اسيوش بور فو فاسيليتي لي شوز كيما على بالكم توجور نحب ندير لكم
حاجات سهلين باش تحلالكم قرايه وتجيكم سهله اكسيتيرا. Alors les acides aminés apolaires عندكم 9 acides aminés apolaires. Alors il faut apprendre la phrase. La phrase باش تقول Prof Lou, c'est-à-dire professeur Lou, Prof Lou is arrived at Valley Ground to meet the president. Prof Lou is arrived at Valley Ground to meet the president. معناتها le professeur Lou لحق le parking pour te mettre باش يتلاقى مع le président. Prof par rapport au proline, Lou par rapport le signe, is par rapport isoleucine. كما راكم تشوفوني دايره بالفلويرسون اي هنا ندير لكم ان بيتي تري بارابور لا لانين فالي بارابور الفالين ground بارابور glycine باسكو فيها ان ميت سي الميثيونين the تي هذا سي تريبتوفان بريزيدنت بارابور فينيل الانين. دونك باش تجيكم سهله حفظوا هاد لا فراز. لي زاسيد اميني بولير اللي هما 11 اسيد اميني بولير عندكم 3 فراز لازم تحفظوهم. سيرين ثرون تيريون سيستر تو جيت اسبيجيك. تفكروا هنايا تيريون تاع جيم اوف ثرون اكسيتيرا. معناتها سيرين شغل بوش ثرون تيريون سيستر تقولها بور افوار لاسبيجيك. سيرين بارابور سيرين. Throne par rapport Tyrionine, Tyrion par rapport Tyrosine, Sister, normalement Sister avec S, mais avec C, je te fais cystéine, to get le G par rapport glutamine, Aspergic par rapport asparagine. La deuxième phrase, Asglad. Asglad, c'est l'aspartate, aspartate, glad, glutamate. Une autre phrase, c'est love his art. Love his art. Love, ou bien elle par rapport lysine, his par rapport histidine, art par rapport l'arginine. Alors voilà pour la classification selon la polarité. Donc on a la classification selon la nature chimique. On a aliphatique, on a hydroxylé, on a alcool OH, on a soufré, on a acide et leur forme amine qui m'a chfnaha, on a basique, on a acide et aromatique. Les acides aminés aliphatiques, il faut avoir des gavli par rapport à glycine, alanine, valine, leucine, isoleucine, hydroxylé, sérine et thréonine, soufré, عندنا cystéine, méthionine. Donc علاش لازم تحفظوها هكذا parce que je يقول لك بلي par exemple في exercice يقول لك زعما عندك ان اسيد اميني bon on a normalement hydroxylé. Alors hydroxylé comme c'est trionine. Alors on a comme un petit exemple في السوفري كيما السوفري هنا عندنا cystine et méthionine. من داك يقول لك بلي كاين ان اسيد اميني soufré mais polaire كيما هنايا par exemple cystéine elle est polaire ou bien l'acide aminé cystine polaire alors que méthionine apolaire. تما على بها قلت لكم لازم تحفظوا هكذا دي فراس باش تشفاو باسكو باغ اكزومبل سوفري ماشي متى سوفر شغل انا ديجا زعما هادو لي دو سوفري بصح لا ناتور بولار ولا ابولار ماشي كيف باسكو من داك هكذا يتلفها لك يقول لك هذا اسيد اميني سوفري مي ابولار. لازم تتفكر بلي الميثيونين هو سوفري و ابولار تتبدها بهاد لا فراز. على بالي قلت لكم لازم ديروا دي زاستوس تعاودوا تكتبوا معايا باسكو يقولوا لي مدام على ما تبارطاجيناش واش درتي. انايا نقول لكم حاجه دوكا المعلومه راهي تلحق لكم لازم او ديروا لي فورسي وتكتبوا معايا باش تشفاو باسكو انا لو كان مدلها ماشي معناتها مش حابه مدها لكم ماشي بروبليم بصح تتفر فيكم لو كان ما تعاودوش تكتبوا وديروا واش راني ندير معايا هكذا باش تشفاو. داكوغ alors نروحو دوكا acide les acides aminés acides et leur forme aminée. عندنا la phrase Asglad et get aspargic. Asglad pour les acides, c'est aspartate glutamate. Aspartate par rapport à l'acide asparatique, d'accord, et glutamate par rapport à l'acide glutamique. Get aspargic par rapport à glutamine parce qu'elle a amine et l'asparagine. Très bien. De cas basique, tu fais la phrase love his art. Love ou bien elle, lysine, his, histidine, art par rapport à l'arginine. Très bien. De cas l'acide aminé, c'est la proline. On a un seul acide aminé iminé, un douche, un carbone asymétrique. D'accord.
اما اروماتيك عندنا ثلاثه اسيد اميني اروماتيك. تفكروا روضه سمينه دوك نمد لكم هاد ليكزامبل سي فات تاير سيتادير روضه سمينه فات نورمالمون بالاف مي درتها بالبي اش فات تاير بي اش بارابور فينيلالانين لو تي تاعها الاخراني بارابور تيروزين اي tryptophane pour rapport هذا لو تي. دونك دو بريفيرونس عاودوا معايا هاد لا كلاسيفيكاسيون سيو ديروا معايا هاد عاودوا كتبوها معايا ماذا بيا باسكو هكذا باش نتوما تشفاو. اوكي دونك لازم تحفظوا وقتاش يكون بولير ابولير، لازم تعرفوا وقتاش يكون سوفري نون سوفري، لازم تحفظوا جانسيست. ما تقدروش تفهموا لو غاس تاع لو شابيتر اذا ما تحفظوش لا ناتور شيميك، ما تقدروش ديروا لو كان ما تحفظوش لي راديكو ديالهم. تري بيان دوكا ندوزو لحاجه واحده اخرى، نشوفوا نشوفوا لا بروبريتي فيزيكو شيميك تاع لي اسيد اميني هادوما. Très bien. Alors, la propriété physique, c'est bien la solubilité. Donc, c'est bien la solubilité. Donc, il y a des acides aminés solubles dans l'eau. Déjà, l'eau, c'est une molécule très chargée. Donc, chargée est égale polaire. Et les solvants polaires. Donc, les acides aminés sont solubles. Ils sont solubles et les solvants polaires qui mal l'alcool. Mais ils sont insolubles. Ils sont les solvants apolaires qui mal le benzène. Il faut savoir plus les acides aminés sont صغار, la radicale تاعهم صغار كيما الجليسين radical تاعو صغير كيما راكم تشوفوا. attendez. الجليسين راديكال ديالو صغير كيما راكم تشوفوا يكون بزاف سولوبل كونتريرمون اللي عندهم راديكال طويل. دوكا نشوفوا لاكتيفيتي اوبتيك قال لك كاع لي اسيد اميني عندهم ان بوفوار روتاتوار سيتادير هذاك لاسيد اميني نحطوه دون اون سوليوشن نضربوا فيه هذاك لا لوميير هذاك لونغور دوند هذيك يسالو ان بوفوار روتاتوار معناتها يدور. غير الجليسين وعلاش الجليسين ما يدورش كيما راكم تشوفوا ما عندوش ان كربون باردون asymétrique عنده دوزاج دونك ما عندوش 4 موليكول ديفيرونت. راني نهضر ونعاود على البوفوار روتاتوار باسكو بزاف راهم يجوا يسقسوني وشنو هو البوفوار روتاتوار. يفو سافوار بلي كاين دو اسيد اميني عندهم دو كربون اسيمتريك تيل كو لا تريونين اي ليزوليسين. يفو سافوار ثاني بلي كاع لي اسيد اميني سون ديكستروجير معناتها يدوروا فيغ لا دروات مي كامل دو لا سيري ال. على بالكم بلي ديكستروجير و ليفوجير ماشي بارابور لا سيري ال ولا دي حاجه واحده اخرى. الوغ كيما هذا ال اسيد اميني بارابور ل NH2 باسكو راهو منا على لا غوش وهذا سي ان دي اسيد اميني فيغ لا دروات وحنا اللي نقراوهم بزاف سي بيان les acides aminés. نشوفوا دوكا point de fusion c'est-à-dire la température اللي لازمه باش هذاك يذوب لاسيد اميني. il faut savoir بلي لازم لهم un point de fusion بزاف طالع. نروح نشوفوا دوكا la propriété spectrale. Alors, la propriété spectrale, il faut savoir que les acides aminés absorbent les longueurs d'onde, la lumière, mais inférieure à 230 nanomètres, sauf les acides aminés aromatiques, les acides aminés aromatiques tels que la phénylalanine, tyrosine ou tryptophane, ont une longueur d'onde presque, je pense, 280. Oui, 280 nanomètres. Ok. Donc, على جال حتى 280 mètres يلحقوا يابسوربيو. قال لك en raison de la présence dans leur chaîne R de chromophores tels que le noyau phényl, tyrosine et le noyau indole, tryptophane, permettant ainsi le dosage spectrophotométrique des protéines. Donc, هادو chromophore c'est une molécule qui absorbe la lumière. Donc, on a déjà des techniques pour mesurer les protéines telles que la spectrophotométrie. Spectrophotométrie c'est امتصاص الضوء يشوفوا شحال كاين نسبة البروتينات. ما كل ما يكون امتصاص كبير تاع الضوء اوكي يكون نسبة كبيرة تاع داك البروتين. تما كل ما يكون النسبة صغيرة تاع الامتصاص تاع الضوء تاع لي لونغور دوند ما كاش بزاف هذوك لي بروتين اكسيتيرا. حنزيدو نقراوهم حنشوفوهم اون ديتاي. لي بيوشيميست اللي قراو بيوشيمي بي اس حتشوفوا بزاف هاد لا تكنيك. Be careful. Alors, كيما راكم تشوفوا في هنايا c'est la figure qui représente un spectre d'absorption تاع les aminoacides bien les acides aminés
aromatiques dans l'ultraviolet. تما شوفوا تفكروا حاجه كاين des acides aminés تما كيقول لك un acide aminé qui عنده qui absorbe jusqu'à 280 nanomètres تفكروا راكم les acides aminés aromatiques. Voilà. D'accord? Très bien. Alors normalement هكذا لو كان نكمل حتجي لا فيديو trop long ان شاء الله pour la prochaine vidéo لازم تحفظ قبل ما نشوفوا ليونيزاسيون والبروبريتي شيميك اللي هما بزاف يطيحوا فريمون بزاف امبوسيبل ما يطيحوش نشوفوهم هذه تاع ليونيزاسيون اكسيتيرا. دونك ما تشوفوش لا فيديو بروشين حتى تحفظوا واش درت لكم دوكا سينو ما راحش تفهموا لي غاس تاع لي فيديو. لازم تحفظوا باش تولوا. Stay tuned. Alors, avant de terminer cette vidéo, je vais comme une petite astuce qui a été recommandée par une étudiante. Enfin, déjà, il y a une application, il y a un jeu gratuit pour mémoriser les 20 acides aminés. L'application, s'appelle AminoCraft. AminoCraft fait des quiz afin de mémoriser les acides aminés. Donc, n'hésitez pas de télécharger l'application. Merci. إذا عجبتكم هاد لا فيديو ما تنساوش ديروا جيم على notre page Facebook Les Élites de Biologie et abonnez-vous à notre chaîne YouTube Biology with Lina. Merci.